الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد بسم الله الرحمن الرحيم قالوا إنا لله وإنا إليه راجعون ستر میں او پڑھیے اے اتھاں پڑھی ویندی ہے جتھاں جنازہ ہوئے تے او آخری کھڑے ہو یاد دار تک آج صرف جنازہ نہیں جنازے ہیں کہیں کو تو سمجھ رہی ہو سی ہکے ویڑے دے جنازے ہیں ہک نہیں 72 جنازے ہیں تے لگدان دا پتا لگدا ہی جنازاں تے یہ فطرت تے میں آکھا لگدان دا پتا جنازاں تے لگدا ہے منت نہیں کرنی جو جنازاں تے کوئی منت نہیں ہوندی دل آکھی تروں میں بہ ہکا گال کرے ساں جنگا لیو تواڈے روان تے پابندی کوئی نہیں میں کو ذکر دی قسم ہے جے روانا ہا او مجبور ہو پری زندگی ہو میں آیا ممبر تو پہلے میں کو من کے جنازے دکھائے نے تو دکھاؤن تو بعد ہکا گال کیتی نے ایسا 144 بندے ہو سوں جڑے چھے سوں اے حسین دی قبر تے ہاتھ رکھ کے پی آدھا آج 144 چاوانا لین جائیں چاوانا ہا ہوں دے ہاتھ روچ جائیں شالا بلاؤں بلاؤں نے بلاؤں 72 شہید ہیں صرف انہاں دے اجازت نامی پڑھا تا رات تھم پوسی ہک ہک دے گزری ہوئی رات دے دکھی دساں تا رات تھم پوسی بہرحال جڑا ذمہ میرے لایا نے میں کو آکھاں نے میں اون دی شہادت پڑھنی ہے جائیں 71 لاشاں چاہیاں تے جدہ ہوں دی چاوان دیواری آئی تا سجن مو بلا بلا بلا
علامہ علی نقی نقل لکھ دین کربلا دے میدان وچ موت سوکھی ہے. میں اتھوں مجلس دا آغاز کر دیتے. زندگی بہت اوکھی ہے, لاو سمجھے سیں ترو سیں. میں بڑے تحمل نال پڑھن دا دیاں موت سوکھی, بولو نا زندگی اوکھی. جھانگا لیو پوچھو میرے کول کیوں اوکھی ہے. میں کتواریاں وسدیاں ہویاں اکھاں دی قسم ہے, این واسطے زندگی اوکھی ہے. کربلا دے میدان وچ امت پیاس ایڈی دے چھوڑی ہے, جیڑا ہونٹ بند کریندا کھول ہی نہ سکدا, جیڑا کھلیندا ہا وہ بند نہ کر سکدا. کربلا والوں کی تس کو بھلا نہ کر. میں منے نہ تیرے تے پابندی ہے نہ میرے تے پابندی ہے. میں اتھے ہی پانی منگا تہاڈے وچوں کئی اٹھ کے ویسن تے پانی آ کے رکھسن تے یقین ہے ایڈا وڈا اہتمام ہے تے جھا جھا تے اج نہ سبھی لئی لیاں ہوسن. تہاڈے تے کوئی پابندی نہیں. میں پڑھدا کھانا پڑھن نال پیاس لگدی, سنن نال پیاس لگدی. بندہ روندا ہے تے یقیناً چپ کراون واسطے بندے پانی لیندن. ساڈے کول لاوے دی تس برداشت نہیں تھیندی. جڑے جنازے آون نہ جنازاں دی قسم ہے حسین دا اصغر 72 گھنٹاں دا پیاس. جڑا ماں کو ماں نہیں سد سکدا او صغیر 72 گھنٹاں دا پیاس. پیاسے سارے ہیں. میں نہ آدھا جو پیاس دی مدت کہیں دی گھٹے, پر میرے بابے انہیں پڑھ دینا دین اگر پیاس دا موازنہ کرو نا, ہر کہیں تو ڈھیر پیاسا ہا حسین. جنہ ہے کیتی ہے شالما شری چوک نہ بنے. میں متھے تے ہاتھ رکھ کے شکریہ ادا پیا کروں. کوشش ادادار جڑا ہوندے نا او ای شاید محتاج نہیں ہوندا. کوئی پڑھ سی تا میں روسا. تیرے دل وچ حسین دی قبر ہے نا, وقت اے انتظار نہ کیتا کر. کوئی ذاکر پڑھ سی تا میں روسا. عمل پیا دینا رونا ہووی تا وکھرا بہ کے ایو کچھ آکھا کر چا ہے حسین. بطول دے بچڑے دے ناچی ایڈا درد ہے, پہلے اکھان دے وضو واسطے کافی ہے. میں آکے حسین ڈھیر پیاسا ہا. چلو اتھے ہی ایک اشارہ کریں نا جڑے سمجھ سکدے ہو. میری گواہی دی وے بندہ موسم جیڑا ہووے نا ٹردا رہے تو ٹرن نال پیاس لگدی ہے. لگدی ہے بولو جڑے پیچھا کھڑے ہو. اگر ٹرو ٹرن نال پیاس لگدی ہے. بندہ خالی ٹرے پیاس لگدی ہے. ہن دل تے ہاتھ رکھ. میں سید ذاکر ہاں تے دل تے ہاتھ رکھ کے میں کو جواب دے. بندہ زخمی ہووے تے جڑے اشارے سمجھ کے روندے ہو زخمی ہووے وقت کئی شے چا کے ٹرے. جڑے سمجھ گئے ہو ڈھیر پیاس لگ سی. بولو ڈھیر لگ سی. درجات بلند میں میرے برادر محترم ملک خورشید پہوڑ دے عمر ہومی زندگی گزاری ہے تہاڈی دھرتی چ. میرا ویر پڑھدا رہندا ہا کئی شے چا کے ٹرنا بہت سوکھا ہے. پورے دن پتراں تے بھراواں دیاں لاشاں چاہنی آ میں تو نہیں آکھا جو 71 جنازے چاہیں.
हुसैन इवें नहीं टुरदा रही आ लाशा चा के टुरदा रही है। अच्छा चलो जनाजे जो एडे आवन तो मैं एक जुमला भी पढ़ना। शहीदिन 72 जवान जड़े बैठे हो हाशमिया पहला शहीद कौन है? हाँ अली अकबर 18 साल का हा हाँ? जवान हा राखुल माँ दे सर ते कुरान जदा हुसैन अकबर को टोरा हा हिक हमले तो बाद अकबर पिछा वाला के आदे बाबा तस खा गई। ये पहले शहीदी में गाल पिया करे ना हुसैन आदे अकबर पानी तक कोई नहीं आ मरी जबान च मुंह पा वो आए ही नहीं जड़ा एडे मजमे च हाय न करे। अकबर मुंह पा के आदे बाबा मेरी जिंदगी हुण मुक वंजे एत मेरे कोल ढेर खुश के। हुसैन आदे वत नाना कौसर पिले सिया उस तू बाद कासिम को टोरस कासिम या गाल कीती चाचा हिक घुट पानी दा होवेया मेरे आखण दा मकसद झांगा लेओ जेड़ा वेंदा रही है अब्बास को छोड़ के ऊ आखाए पानी होवेया। मैं हत्तन ज़ियारत करनी है जड़े अल्लाह बनाए भी मातम वास्ते न मैं कु 72 जनाजा की कसम है जडा हर कै आखाए तसा हुसैन मदीने दो मुंह करके आदा है अम्मा मैं कै को दसा अम्मा तू तो जान दी है मैं कुतरे डाडी लगती है कुरलाओ कुरलाओ हुण न कुरला सोसरत कना को बलाओ अम्मा मैं कै को दसा पुत्र मारे गए भिरा मारे गए मेहमान मारे गए जवान मारे गए और जिन्हां दे मुंह चो हाले है नहीं निकली अब्बास भी कमर त्रोड़ गया 6 महीना दे पुत्र वो अपने हत्था नाल गरम रेत समा खड़े। मैं इंदे कोल ज्यादा करीब ना कर सकूंगा। अपने हत्थां दे नाल मुर्तजिस दी रस्सी खोली है 7वीं कनात कोल वन के सवार होए 7वीं कनात कोल सवार ई वास्ते होए औखा चढ़ने भेणी औखा चढ़दा न देख। मैं पहली सतर ते दसनी ई गल है हुसैन ज़ीन ज़ुल जनाह ते चढ़ा किवें तो जिथा हुसैन की शहादत पढ़ी है तुसा ज़ुल जनाह घिना दे सतरा लाजमी हैं चढ़ा किवें चढ़ाया कैं। मैं कुछ जिक्र की कसम है ई ज़ीन ज़ुल जनाह ते हुसैन को भेण सवार किया कैं सवार किया भाई भेण ओ भेण जड़ी लाला विसदी नहीं मेरा को ज़ीन ज़ुल जनाह ते सवार कीतस। ए मैं को पता मैं जितना करीब की खाना मैं एक बंद पढ़ना ये 100 साल को ही पुराना बंद है मेरे डाडे होना ही पढ़ देना दे पर ये बंद मैं पढ़ना नहीं मैं तुहाडी अलीम धरती दे दिलां ते लिखना है जांगा लियो जदा ज़ीन ज़ुल जनाह ते सवार होए अखा नैन सावण दे बदल नैन इत्था भेण भिरा दो देख के आदि हुसैन सच पुछदा है तो रोवण हुण मैडा बणदा है रोंदा तू है रोवा तो मैं रोवा जैदा तैं जिया भिरा मौत दो पिया वेंदा है क्यों रोंदा है हथ देखने जड़े अल्लाह मातम वास्ते बणैन। हुसैन आदे आलिया जमाने दा इमाम आ हिक वेले को रोंदा मेरी सैन आदि केड़ा वेला जड़े लव समझ के रोंदे हो भैन दा सर चुम के आदा है आज तैं चढ़ाया मैं को घोड़े ते बीबी तैं को उठते कौन चढ़े सी
ਬੀਬੀ ਆਦੀ ਹੈ ਜਿਵੇਂ ਇਹ ਗੁਜ਼ਰੀਏ ਮੇਰਾ ਚੰਨ ਵੀ ਰਣ ਅਤੇ ਉਹ ਵੀ ਲੰਘ ਨਿਭਵੈ ਸੀ ਖੈਰ ਹੋਈ ਤੇਰੇ ਆਬਿਦ ਦੋ ਉਹ ਫੁੱਫੀਆਂ ਤੇ ਮਿੰਨਤਾਂ ਲੈ ਸੀ ਜੇ ਹੱਥ ਨਾ ਰੁੱਝੇ ਤੇਰੇ ਬਚੜੇ ਦੇ ਉਹ ਲਹੇਸੀ ਤੇ ਆ ਮੈਂ ਜ਼ਹਿਮਤ ਲਿਆਉਣ ਵਾਲਾ ਦਾ ਕਿਰਨਾ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਮਿਜ਼ਾਜਾਂ ਮੁਤਾਬਿਕ ਪੜ੍ਹਨਾ ਜਿੱਥਾਂ ਥੱਕ ਵੈਸੋ ਤਾਂ ਮੈਂ ਕੋਈ ਇੰਤਜ਼ਾਰ ਨਹੀਂ ਕਰਾਉਣਾ ਨਾ ਮੇਰੇ 'ਤੇ ਕੋਈ ਵਕਤ ਦੀ ਪਾਬੰਦੀ ਹੈ ਜਾਂਗਾ ਲਿਓ ਹੁਣ ਦੱਸੋ ਸੌਖਾ ਚੜ੍ਹੇ ਘੋੜੇ 'ਤੇ ਦੱਸੋ ਹਾਂ ਜਿਹੜੇ ਚੁੱਪ ਬੈਠੇ ਹੋ ਜਦੋਂ ਹੁਸੈਨ ਟੁਰਾਓ ਸੀ ਭੈਣੀ ਚੁੱਪ ਰਹੀਆਂ ਉਸ ਹਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਬਚ ਹੀ ਕੋਈ ਨਾ ਗਿਆ ਬੀਬੀਆਂ ਪੱਥਰਾਂ ਦਾ ਮਾਤਮ ਕੀਤਾ ਹੁਸੈਨ ਆਦੇ ਘੋੜਾ ਘਿਨਵਨ ਚਾਰ ਕਦਮਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਘੋੜਾ ਰੁਕ ਗਿਆ ਫਰਮੈਂਦਨ ਮੁਰਤਜੀ ਤਸੈ ਤੇ ਮੈਂ ਹੁਸੈਨ ਹਾਂ ਮੈਂ ਮਜਬੂਰ ਨਾ ਅਗਰ ਤੂੰ ਆਖੇ ਇੱਥੋਂ ਪਾਣੀ ਕੱਢ ਲਵਾਂ ਆਦੇ ਮੇਰੀ ਤਸ ਤੜੀਆਂ ਬਾਲਾਂ ਕੋਲ ਢੇਰ ਨਹੀਂ ਹੁਸੈਨ ਆਦੇ ਟੁਰਦਾ ਕਿਉਂ ਨਾ ਇਹ ਘੋੜਾ ਆਦੇ ਪਹਿਲੇ ਤੂੰ ਕਿਉਂ ਨਾ ਮੈਂ ਟੁਰਦਾ ਹੁਸੈਨ ਆਦੇ ਮੇਰੀ ਮਜਬੂਰੀ ਹੈ ਮੈਂ ਕੋਈ ਭੈਣੀ ਮਿਲਣੀ ਹੈ ਜਾਂਗਾ ਲਿਓ ਇਹ ਘੋੜਾ ਆਦੇ ਅੱਗੇ ਤੇਰੀ ਮਜਬੂਰੀ ਆਈ ਹੁਣ ਮੇਰੀ ਮਜਬੂਰੀ ਹੈ ਹੁਸੈਨ ਆਦੇ ਤੇਰੀ ਕਿਹੜੀ ਮਜਬੂਰੀ ਹੈ ਆਪਣੀ ਜ਼ਬਾਨ ਹੀ ਤਾਂ ਦੇ ਰੰਜਾ ਨੱਥੀ ਜ਼ਮੀਨ ਤੋਂ ਦੇਖ ਮੇਰੀ ਹਰ ਚਿਹਰੇ ਤੇ ਨਿਗਾਹ ਹੈ ਹੁਸੈਨ ਨਿੱਠੇ ਚਾਰ ਸਾਲਾਂ ਦੀ ਧੀ ਘੋੜੇ ਦੇ ਪੈਰ ਨੱਪੀ ਬੈਠੀ ਹੈ ਤੇ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਮਿਹਨਤ ਬੈਠੀ ਕਰੇਂਦੀ ਹੈ ਮੇਰੇ ਬਾਬੇ ਦਾ ਘੋੜਾ ਮੇਰੇ ਬਾਬੇ ਕੋ ਬੈਰ ਰੱਖੇ ਨਾ ਮੰਨੇ ਇਹ ਮੈਂ ਹੱਕ ਬਣਦਾ ਜੀ ਮੈਂ ਹੁਣ ਰੋਂਦੇ ਬੈਠੇ ਮੇਰੇ ਬਾਬੇ ਟੁਰ ਵੰਜਣੇ ਮੇਰੀਆਂ ਫੁੱਫੀਆਂ ਰੁਲ ਵੰਜਣੇ ਉੱਥੇ ਹੀ ਜੀਨੇ ਜ਼ੁਲਜਨਾ ਤੇ ਧੀ ਕੁਚਾਇਸ ਤੇ ਇੱਥਾਂ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾਇਸ ਇੱਥਾਂ ਹੀ ਆਖਰੀ ਦਫ਼ਾ ਧੀ ਕੁ ਸਮਾਇਸ ਤੇ ਇੱਕ ਗਾਲ ਕੀਤੀ ਇਸ ਹੁਣ ਮੇਰੇ ਸੀਨੇ ਤੇ ਸਮ ਵੱਤ ਜਿੱਥਾਂ ਛਾ ਲੱਭੀ ਹੁਣ ਇਸ਼ਾਰਾ ਇਹ ਧਰਤੀ ਨਾ ਸਮਝੇ ਸੀ ਤਾਂ ਕੌਣ ਸਮਝੋ ਵੱਤ ਉੱਥਾਂ ਹੀ ਸਮ ਪਾਉਣਾ ਪਰ ਮੈਂ ਨਾਲ ਹੀ ਆਏ ਮੇਰੀ ਅਮਾਨਤ ਤੇ ਇਹੋ ਲਾਓ ਮਾਤਮੀਓ ਜ਼ਹਿਨਾਂ 'ਚ ਰੱਖੋ ਮੈਂ ਮਿਹਨ ਕਰਾਂ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਮੇਰੀ ਅਮਾਨਤ 'ਤੇ ਸੁੱਤੀ ਰਾਵੇ ਜਗਾਵੇ ਨਹੀਂ ਜਾ ਕੇ ਆਖੇ ਬਾਬੇ ਦੋ ਵਹਿੰਦੀਆਂ ਵੱਤ ਹਟਕੇ ਨਹੀਂ ਵੱਤ ਮੈਦਾਨ ਚਾਹੇ ਮੈਂ ਇਹ ਨਾ ਦਾ ਜੋ ਹੁਸੈਨ ਜੰਗ ਨਹੀਂ ਲੜੀ ਹੁਸੈਨ ਜੰਗ ਬਹੁਤ ਸੋਹਣੀ ਲੜੀ ਪਰ ਅਜਦਾਦ ਕੋਲ ਇਜਾਜ਼ਤ ਤਲਬ ਕਰਕੇ ਸਿਰਫ ਹੁਸੈਨ ਦੇ ਹਮਲੇ ਹੀ ਪੜਾਂ ਤਾਂ ਰਾਤ ਦਮ ਪਵੇ ਇਹਦੀ ਸੋਹਣੀ ਜੰਗ ਲੜੀਏ ਤਸੇ ਹੁਸੈਨ ਇਹਦੀ ਸੋਹਣੀ ਜੰਗ ਲੜੀਏ ਜ਼ਖਮੀ ਹੁਸੈਨ ਇਹਨਾਂ ਦੇ ਮੱਥੇ ਕੂਫੇ ਦੀਆਂ ਦੀਵਾਰਾਂ ਤੇ ਵੰਜ ਲੱਗਣ ਪੱਥਰਾਂ ਦਾ ਮੈਂ ਦਾਮੇ ਨਹੀਂ ਇਹਨਾਂ ਭੱਜਦੇ ਹੋਏ ਮੁਸਲਮਾਨਾਂ ਤੋਂ ਡੇ ਕੇ ਆਦਾ ਵਧੈ ਭੱਜੋ ਨਹੀਂ ਤੁਸਾਂ ਮੈਡਾ ਅਕਬਰ ਮਾਰਿਆ ਤੁਸਾਂ ਮੇਰੀ ਕਮਰ ਤਰੋੜੀ ਤੁਸਾਂ ਮੇਰਾ ਅਲਮਾ ਆਲਾ ਮਾਰੇ ਮੈਂ ਦੇਖਣਾ ਚਾਹੁੰਦਾ ਕਿਹੜੀਆਂ ਅੱਖਾਂ ਹਨ ਜਿਹੜੀਆਂ ਅਗਲੀਆਂ ਸਤਰਾਂ ਤੇ ਵਸਣ ਤ੍ਰੀਜਾ ਹਮਲਾ ਕਰੇਂਦਾ ਪਿਆ ਹਾ ਤੁਹਾਡਾ ਠੱਡਾ ਸਾਹ ਨਿਕਲੇ ਮੇਰੀ ਇਹ ਦੁਆ ਹੈ ਇਹ ਠੱਡੇ ਸਾਹ ਦਾ ਸਵਾਬ ਮੇਰੇ ਬਾਬੇ ਦੀ ਕਬਰ ਤੇ ਪਹੁੰਚੇ ਬਾਬੇ ਹੁਣ ਪੜਦੇ ਰਹਿੰਦੇ ਹਨ ਦਰਿਆ ਦੇ ਕਿਨਾਰੇ ਕੋਲ ਹੁਸੈਨ ਦਾ ਘੋੜਾ ਗੁਜ਼ਰੇ ਯਾ ਖੂਨ ਚ ਲੱਤ ਪੱਤ ਅਬਾਸ ਦੀ ਲਾਸ਼ ਤੜਪੀਏ ਬਿਨ ਬਾਦੂ ਲਾਸ਼ ਬੁਲੰਦ ਹੋਈਏ ਕੱਪੜੇ ਗੱਲ ਚੋ ਹਿੱਕੋ ਵਹਿਣ ਆਪ ਲੜਦਾ ਵਧੈ ਮੈਂ ਕੋ ਮਜਬੂਰ ਚੱਕੀ ਕਈ ਮੈਂ ਕੋ ਲੜਨ ਦੇਵੇ ਆਸੀਨਾ ਦੁੱਖ ਦਈ ਤਬੇ ਸ਼ੱਕ ਮਾਤਮ ਨਾ ਕਰੇ ਗਾਦੀ ਯਾਦ ਹੈ ਜੇ ਮੈਂ ਕੋ ਲੜਨ ਦੇਵੇ ਆ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਏਤਰੀ ਜਾ ਹਮਲਾ ਹੀ ਨਾ ਕਰਨਾ ਪੋਵੀ ਆ ਬਸ ਬਈ ਮੈਂ ਕੋ ਜ਼ਿਕਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਇੱਕ ਦੁਸ਼ਮਣ ਹੀ ਨਾ ਛੋੜਿਆ ਹੁਸੈਨ ਲੱਥਾ ਉਹ ਲੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਮਾਂ ਆਖੇ ਮੈਂ ਥੱਕ ਪਈ ਹਾਂ
نماز دا ویلے وت لتھا ای انداز نال نہ زین کو پتہ لگے نہ زمین کو پتہ لگے سوار لہ گئے جڑے ادب سن کے روندے ہو میں ایویں پڑھدا لانا کربلا دی زمین کو ما زہرا دی جھولی سمجھ کے لہ گئے میں کو ذکر دی قسم ہے آج تے بندے سارے تے اعتراض کریں دن اے تہاڈی اکھیں دے سامنے کئی بندے حسین تساں زلجنا گھنا دے ہو تئی زلجنا تے اعتراض کریں دن میڈا گلا دنیا دے کئے فرقے تے نہیں پر میں سید ہاں میں خون حسین ہاں ہکا منت کرے ساں زلجنا کو بدعت نہ آکھا کر تائیں دا سلام نہیں کرنا تو مجلس وچ آئی نہیں بدعت نہ آکھا کر اک بدعت سمجھے نے وت مسجد نہ بنا مسجد کعبے دی شبی اے حسین دے مرتجز دی شبی وقت ساڈے تے اعتراض کریں دن آپ جھک دن دھیاں کو جھکیں دن انہاں دیاں دھیاں پچھوں ٹر دیاں میں کو پورا مجمع بول کے دسو حسین دی دھی گھوڑے دے پچھوں نہیں ٹری کیوں بھائی سیا سنی دوستو ساڈیاں دھیاں حسین دی دھی کو چنگیاں مسلمان حیوان بن گیا گھوڑا جڑا تیر ودا جھلے گا اے حسین دا اوکھے ویلے دا ساتھی بس بھائی لتھا بیٹھے میں اندے کو زیادہ قریب نہ کر سکدا لتھا بیٹھے اے اربعین آون والے کو بھی سفر دور نہیں کروڑا دی تعداد اچ قافلے کربلا پہنچ گئے کوئی لکھن ہاں کروڑا دی تعداد اچ کوئی گنی نہیں سکدا تے ہر سال یہ تعداد ودھدی اے یہ تہاڈے پاکستان ہی چکے دے ظاہر ہوئے ہاں گنی نہیں سکدے اتنی تعداد ہو گئی ہے تے اج دیکھو نا یہ کروڑا دی تعداد اچ جڑے آندن 45 میل دا سفر کریں نجف تو کربلا تا ہر زبان اچ صرف ہکو لفظ ہے لبیک یا حسین ایویں نا لبیک یا حسین جے رو سنگو نا ذاکر تو کو وقت یاد ری واونا ہوندا ہے اج کرونا آدھن لبیک یا حسین تہاڈیاں وسدیاں ہویاں اکھاں دی قسم ہے 10 محرم کو تبے کربلا تے او ویلے ہا جدا زین تو لہ کے تلوار تے متھا رکھ کے آدھا بیٹھا ہا حل من ناصر میں مجلس بڑی تھا ہے کوئی جڑا میں غریب دی مدد کرے حد کھولو بھائی غربت ہوکا ہر کہیں سنے جیویں سکینہ سنے کہیں نہیں سنا میدان دو باج پئیے پھپیا دیے معصوما کن پیویں دیے جڑے لو سن کروں دے او قدماں تے ہاتھ رکھ کے آ دیا ماں اونی رمضان یاد آئی اماں جبرائیل اعلان کیتا قد قاتل الامیر المومنین تساں تریاں دیاں علی دیاں مسجد دروازے تے بھجدیاں ہویاں کیوں گئیاں ہوئے بی بی آدیا سکینہ کیوں نمنا میرے بابے کو ذرا بلاگ گئی آئی قدمہ دیا درا کیا دیا مو کوئی ہیک مارانا لا میں ہوں گا پیوینیاں جے کو 9 لاکھ بدا مرے لے حوصلہ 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 اما میرے بابے دا چھنا آخری ادادار تک میں اگلے منٹا چ دسنی آ گال اساں روندے کیوں ہیں
بندے اعتراض کریں دین شیعہ رون جانگا لے میری گواہی دیوائے دھی دشمن دی بھی ہوے راہ بھول ونے تواڈے کول راہ پوچھسی تساں شفقت دا ہاتھ سر تے رکھسو باویں جھیل ہو سی حکومت دے گھر دا راہ دسے سو توڑ ونج کے پوچھے سو این درد کرونے حسین دی دیک شامی کول پوچھے کتھائی میرا بابا دن جائی سیاد سمیل کے معاف کرے عدد تو قید دیئے ابھی بھی آدھیا میں حسین دیئے این شفقہ دات سار ترکا ہے بچی موں دے بھار چھڑیے ظالم دے پاس دے کیا دیا مار تک دئی ہون دزا کتھا لتھا ہے جنادہ تے ماتم نہ کرے سو تک نہ کرے سو میاں حسین انہ بہتر دے وچ کائیں دی شہادت سوکھی نہیں پر ذکر دی قسم ہر کائیں تو اوکھی شہادت حسین دی میں سید دا کے رہا ہاتھ پیا مننا کائیں ستر تے دل لکے سید سمیر کے میں کو معاف چکر ہے جدان دسیس میں حسین دی دیاں میں تو کو دسے دی دشمن دی ہوئے بندے شفقت دا ہاتھ سر تے رکھ دین ای درد کرونے ہیں ای جڈا کھے کہہ دی دیے میری سائنا کہ میں حسین دی دی آئی حسین دی دی کو سامنے کھڑا ہے سکینہ دے دے دی تیر کمان اچ پاتا ہے تیر کچھ کی نتی ایسا چھوڑ کے آدھا جائے کو تیر لگ گئی یو تیدا پاتا ہے میری نوکری چ کمی نہ ہو سی ہاں جا اپنی تے آپ پننی ہے نو لاکھ مارن والا ہک دھی ہے جڑی پیو بچاون آ گئی حسین دا ہک قاتل نہیں اے ہن تو میرے تو پہلے میرا بزرگ پڑھدا پیا ذکر دی قسم ہے ہک قاتل نہیں نو لاکھ قاتل اٹھارہ لاکھ ہاتھ اے جیاں ہاتھی نا آجے حسین تے ظلم نہ کیتا ہوئے درد ہی کا گال ہے قاتل تا ڈھے رہے شمیروں اے لے آئے جڑے والے دھی مل دی بیٹی آئی ان شہادت پڑھ دیئے میں منت کہیں دی نہیں کرنی آدھے حسین دھی کو کیوں سجائی سید آدھے پہ اولادوں سے ہی ویلے دیاں سریاں نہیں ویلیاں دھیاں آپ پہ آوے اے آدھے دھی کو تو اٹھے نہیں یا میں اٹھا میں سواب سمجھ کے تو آدھے چہرے دے دا کھنا سید آدھے اماں فلا گھنوان اے بڑا ظالے میں جنہ بنا دے مو چو حالے ہائے نہیں نکلی شیعہ بیٹھے ہو بھانے سنی بیٹھے ہو بیٹھے مسلمان ہو تو آدھے نبی دی شریعت جنس دے سامنے جنس کو زفا نہیں کری دا ایتال گروہ نے چار سالہ دی دی دے دی کھڑی آئی پہلی زنا بیماری دی چھوڑا من لگ گئی ہے ایدو جی درا بیماری ہے دی چھانے پئی ہے دری جی درا بیماری ہے شدی بھاج پئی ہے حالے نہیں گئی اٹھسی کوئی بندہ نہیں اٹھنا نہیں میں چاند مین کرنا میں چاہنا تہاڈا ہاتھ سینے تے ہووے تے وات میں جنازے کو سدنا میں غلط پڑھا میں جنازے دا منکر میں غلط پڑھا میں بارویں
عشق سدان سدان تسا برداشت نہیں کرنا. چلو میں ایک سطر پڑھ دا ایک سطر پڑھ دا دسے نا اج زمانے کو اے جو ہزاراں دی تعداد چایو اج دسے نا حسین سخی کتنے دیکھے میری طرف اے آدھے میں ناوی ضرب ماری تاریخ آدھی ایلا تھڑا سا نکلے حسین آدھے تھڑے سا کیوں بھرے نے جائے ہاتھ پاملے ہیں نو دے ڈوے کتی گے پتھار دا دل بے پاس موکر آدھے حسین ضربہ مرے نا تیرا خون نہیں نکل دا سیاد آدھے تو کان کر میں تیری مدد کرے نا میں دی ہار تیرے تن گائے جمعے آدھے میں کان کی دیئے میں دے کنہ سنے حسین آدھے آخری وین بھائی آخری وین زندگی دا نہیں پتا ہک وین کرے نا ہو سکدا ہے تسا اگر ای وین دے نقطے کو سمجھ گئے زندگی بھر رون واسطے کافی شہید ہو گئے حسین کتنے جنازے ہیں 72 تابوت 72 لوگاں دے برآمد میں کرویندا ہاں جڑے آبد باقر چاونے ہیں اج مومنا کول چویندا میں کو نہیں پتا تو کیویں سن سے اگر سمجھ وان میں کو اکھا پڑھن دی لوڑ کوئی نہیں ہن پہلا تابوت میں سجنے انہاں مومنا دے کے پیا تھا کی نہ آرام سے سلام دینے سے مطلب نہیں ذرا
سید وسدے اجڑے ہائے ہائے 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 Yeah.